پاکستان ءَ گران نہادی ءِ شرح ءَ گیشی بوتگ، 32 چیزانی نہاد ءَ گیشی بوتگ۔ ملک ءَ سالانہ بنیاد ءِ سرا گران نہادی ءِ شرح ءَ مزید گیشی بوتگ۔ آئی ءَ چہ پد گران نہادی ءِ شرح 27.57 درسد بوتگ۔ قومی ادارہ شماریات ءِ سروے ءِ نتیجہ ءِ ردا پاکستان ءَ 32 چیزانی نہاد ءَ گیشی بوتگ، جبکہ گوستگیں ہپتگ ءِ مقابلہ ءَ اشیاء ضروری ءِ نہاداں 0.78 درسد گیشی بوتگ۔ ہپت وردنی چیزانی نہاد ءَ کمی ءُ 12 چیزانی نہاد استحکام بوتگ۔ رپورٹ ءِ ردا سوری مرچ ءِ پاؤڈر ءَ 7.58 درسد گیشی، دان ءَ 7.48 درسد گیشی، توم ءَ 5.06 درسد گیشی، شکر ءَ 4.02 درسد گیشی، گڑ ءِ نہاد ءَ 3.23 درسد، چوریں دان ءِ نہاد ءَ 3.06 درسد گیشی، مرگ ءِ نہاد ءَ 2.83 درسد، موز ءِ نہاد ءَ 2.72 درسد گیشی، ڈیزل ءِ نہاد ءَ 7.29 درسد ءُ پٹرول ءِ نہاد ءَ 6.40 درسد گران بوتگ۔ ایشی ءَ ابید چماٹ ءِ نہاد ءَ 13.60 درسد، وردنی تیل ءِ نہاد ءَ 1.67 درسد، روگن ءِ نہاد ءَ 0.85 درسد، مسٹرڈ آئل ءِ نہاد ءَ 0.23 درسد اور آرت ءِ نہاد ءَ 0.19 درسد کمی بوتگ۔